کمشنر مکران سید فیصل، ڈپٹی کمشنر گوادر عزت نذیر، ایس ایس پی گوادر نجیب پنجرانی ءُ ایدگراں گوادر ءَ ہواری پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ 26 دسمبر ءِ وہد ایمنی ءِ جاورانی نگیگ کنوکانی دزگیری بندات کنگ بوتگ، لہتے عناصر شہر ءَ ناشرکاری ءُ پرشت ءُ پروش ستک ءُ سوچ کتگ۔ چریشی ءِ سبب ءَ بازیں سیکورٹی کارندہ ٹپی بوتگ، گوادر ءِ مہلوک ءِ جان ءُ مال رکینگ ءِ واستہ کاروائی کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ جنرل باجوہ ءَ ہما وڑ ءَ عمران خان ءِ کمک کتگ، درست دیم ءَ پیداک ءَ۔ پاکستان فوج ءَ عمران خان ءِ سوبمندی ءِ واستہ باز جہد کتگ، جنرل باجوہ ءَ جہد کتگ کہ عمران خان ءِ وسیلہ ءَ پاکستان دیم ءَ برو، بلے عمران خان مزن وزیر ءِ بستار ءَ بے سوب بوتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوں مہاجر قومی موومنٹ ءِ سروک آفاق احمد ءَ گوں گند ءُ نند ءَ پد گوشتگ کہ منی مشن اختلافاتانی ہلاس کنگ ءَ، کراچی شہر ءِ جاہمنندانی چم مارے سر سک ءَ، کراچی درستانی، بلے کراچی کسی ءِ نہ اِنت۔ مہاجر قومی موومنٹ ءِ سروک آفاق احمد ءَ گوشتگ کہ اگاں درستیں اسٹیک ہولڈرز یکجاہ باں، ما ہم تیار ایں۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ عمران خان راستیں مردمے، اگاں جاہے ردی کن، ما آئی ءِ دیم ءَ گوشاں۔ عمران خان منی گپ ءَ مائنڈ نہ کن، پرچا کہ رند ءَ منی گپ ءَ راست باں۔ عمران خان ناترسیں راہشونے، شہباز شریف وتی زند ءَ ہمینچو دروگ بستگ کہ گپ نہ بیت۔ محکمہ موسمیات ءَ برزی دمگ ءَ ہور ءُ برفگواری الرٹ شنگ، روکپت ءَ چہ سارتیں گوات 6 جنوری گوریچانی بلوچستان ءَ سر باں کہ برزی دمگ ءَ ہم اثر انداز باں۔ 8 ءُ 7 جنوری کوئٹہ، ژوب، کلات، مستونگ، زیارت، کلی سیف اللہ ءُ اے دگہ دمگاں ہور ءِ گمان۔ صوبائی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ سرکار کم واجہ نابید بلوچستان ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج زورگ ءَ اِنت۔ پی ڈی ایم ءِ ہمک مشکلیں جاور ءَ کم واجہ ابید اثرمندیں مردمانی کمک ءَ تیار اِنت۔ کراچی ءِ دمگ یوسف گوٹھ ءَ کسانیں چکے سیوریج لائن ءِ گٹر ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ یوسف گوٹھ یوسی 13 عثمان میڈیکل لال مسجد ءِ نزیک ءَ 100 فٹ روڈ ءَ اے چک گٹر ءَ کپتگ۔ کہول ءِ گوشگ اِنت کہ مینول پچ ءَ دمگ ءِ گچینی جاگیر اشانی دپ ءَ بند کنگ ءِ واستہ ہم گامگیج نہ زوراں۔ پسنی ءِ جاہمنندیں نودربر جماعت بلوچ ءِ جوڑ کتگیں آن لائن کلاس ءِ بازیں نودربراں وتی کورس سرجم کتگ کہ کورس سرجم بوگ ءَ پد گروپ ءِ نیمگ ءَ چہ مراگشے برجم دارگ بوتگ کہ آن لائن گروپس ءِ نودربراں گشتانک داتگ۔ آہاں گوشتگ کہ جوانیں گامگیجے، چریشی ءَ چہ مارا وانگ ءُ زانگ ءَ ابید زر ءِ آسراتی دئیگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ کابلی پلاؤ ءُ روش ہوٹل ءَ مہلوک ءِ مچی ءِ مڑی گیش بوتگ۔ کوئٹہ ءِ کابلی پلاؤ ءُ روش باز نامدار اَنت۔ ایشی ءَ مہلوک جوانیں وڑے ءَ گوں شوق ءَ وراں۔ تیوگیں سندھ ءَ ٹرک ءُ گڈز ٹرانسپورٹ ءُ پوریاگرانی نیمگ ءَ گران نیادی ہلاف ءَ شہداد کوٹ ءَ زہرشانی۔ زہرشانی کنوک ءِ گوشگ اِنت کہ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ نوں ما وتی گاڑیاں ہم چلائینگ کت نہ کنیں۔ زہرشانی کنوک ءَ سندھ سرکار ءُ بنجاہی سرکار ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ حیدرآباد ءَ سارتی ءِ گیش بوگ ءَ گوں مہلوک ءِ ڈرائی فروٹ ءِ کارمرز گیش، بلے ڈرائی فروٹ ءِ ورگ ءَ اے گران نیادی دور ءَ پہ نیزگاریں مردماں وابے جوڑ بوتگ۔ اے سال ءَ دگہ چیزانی وڑا ڈرائی فروٹ ہم گران نیاد بوتگ اَنت۔ بلوچستان عوامی پارٹی ربالکار ءُ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا باپ پارٹی اکاؤنٹ نیست اِنت، لہتے عناصر باپ ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ اَنت۔ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ پارٹی متحد اِنت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءِ نزیک ءَ مسافر وین گوں موٹر سائیکل ءِ ڈیک ورگ ءِ نیام ءَ چکے ءَ ہوار پنچ مردم ٹپی۔ پولیس ءِ رد ءَ اوستہ محمد ءَ چہ حیدرآباد ءَ روکیں مسافر گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ زر مبادلہ ءِ ذخائر 30 دسمبر ءَ ہلاس بوتگیں ہفتگ ءِ نیام ءَ 5.576 ارب ڈالر ءِ ہمراہی ءَ 8 سال ءَ کمترین سطح ءَ سر بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ذخائر تیزی ءَ گوں کم بوگ ءَ اَنت۔ وزیر کہ اسحاق ڈار دوست ملکانی نیمگ ءَ رسوکیں مالی کمک ءِ رسگ ءِ سرا پر امید اِنت۔ الیکشن کمیشن ءَ کراچی ءِ بلدیاتی گچین کاری ءِ ووٹرانی لڑانی بابت ءَ درخواست ءِ سرا فیصلہ محفوظ۔ الیکشن کمیشن کراچی بلدیاتی گچین کاریانی ووٹرانی لڑ ءِ سرا ایراد گپتگ ءُ ایشی بابت ءَ ایم کیو ایم ءِ درخواستانی سرا کیس گوشدارگ بوتگ۔ ایم کیو ایم ءِ وکیل ءِ سرا ایراد گپتگ ءُ گچین کاریانی کوہنیں ووٹر لڑانی کارمرز کنگ ءِ قانون ءِ ہلاف اِنت۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ کراچی ءِ بلدیاتی گچین کاری ءَ ہچ وڑ ءَ دیما برگ نہ باں۔ سندھ کابینہ ءَ بلدیاتی کونسل ءِ واستہ ہاسیں سیٹانی منظوری داتگ۔ سندھ کابینہ ءِ فیصلہ ءِ درچ ءَ اے ہاسیں سیٹانی شش کیٹگری اَنت۔ ایشانی تہا زالبول، ورنا، پوریاگر، دہکانکار، غیر مسلم، معذور، پوریاگر ءُ ٹرانس جینڈر ہوار اَنت۔ سندھ کابینہ ءِ فوڈ پروگرام ءِ کنٹرول ہم پی پی ایچ I ءَ دئیگ بوتگ۔ پی ٹی I ءِ پنجاب اسمبلی پروشگ ءِ تاخیر بوگ ءِ صورت ءَ چہ اسمبلی ءَ دست کشی دئیگ ءِ فیصلہ کتگ۔ عمران خان ءَ صوبائی ءُ بنجاہی سروک وتی گڈی فیصلہ ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ اَنت۔ عمران خان ءَ نوکیں حکمت عملی ءِ بابت ءَ گوشتگ کہ اگاں اسمبلی پہ وہد ءَ تحلیل نہ بوتگ گڑا درستیں باسک چہ پنجاب اسمبلی ءَ دست کش بہ باں۔ کراچی ءِ اسٹریٹ کرائم گرودار ءَ ڈنی گلستان جوہر ءَ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا زالبولے کشگ بوتگ۔ کشگ بوتگیں ثنا وتی برات ءِ ہمراہی ءَ میڈیکل اسٹور ءَ درمان گرگ ءَ شتگ کہ آئی ءِ برات گاڑی ءَ ایر اتکگ ءُ میڈیکل اسٹور ءَ درمان زورگ ءَ شتگ۔ ہمے نیام ءَ ملزم اتکگ ءُ لٹ ءُ پل کتگ ءُ مزاحمت ءِ سبب ءَ تیرگواری ءَ کشگ بوتگ۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ عمران خان ءَ ہمینچو دروگ ءُ بہتام بندگ ءَ ابید ہم وشنام نہ بوتگ۔ عمران خان ءِ باڈی لینگویج پدر اِنت کہ آ فرسٹریشن ءَ ءُ عمران خان اسٹیبلشمنٹ ءِ بہتام جنگ ءَ پیسر 2014 ءِ ننداک ءِ بابت ءَ بگوشیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ گندیم ءِ امبار کنوکانی ہلاف ءَ کریک ڈاؤن کنگ بہ بیت۔ مہلوک گران نہاد چیزانی بہا کنوکانی اوست ءَ یلہ دیگ نہ باں۔ ڈپٹی کمشنر گران نہادی چیز بہا کنوکانی ہلاف ءَ کاروائی ءِ واستہ ٹیم جوڑ بہ کناں۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ لوٹاکریسی ءِ سیاست ءَ مہلوک جمہوری ادارہاں تاوان داتگ ءُ وہدے آ ہمک گچین کاری ءَ رد کتگیں مردماں گوشگ بیت کہ فلاں گل ءَ ہوار بہ بئے، گڑا شمئے جمہوری ادارہ نزور باں۔ گڑا اگاں گچین کاری ءِ ٹپا دارگ ءُ بلوچستان ءِ مہلوک ءَ ووٹ ءِ حق دئیگ بہ بیت، اے مسافر وتی منزل بیہال کناں۔ کلات ءَ ترندیں سارتی، ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک چیز برف جوڑ بوتگ۔ کلات ءَ درجہ حرارت منفی 9 ریکارڈ کنگ بوتگ ءُ ٹینکی ءُ پائپ لائن ءِ آپ برف ءَ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک چہ لوگ ءَ ڈن در اتک نہ کنگ ءَ اَنت۔ دومی نیمگ ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ جے یو ایف ءِ سیکرٹری جنرل سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ گیس انتظامیہ مہلوک ءِ سر ءَ بزگ بہ کن۔ کلات ءُ مستونگ ءِ سارتی ءِ حد گیش بوتگ، ریکارڈ سارتی ءَ زند ءِ ہمک پڑ ءَ تکانسر کتگ۔ گیس پریشر ءِ بیگواہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ توانائی بچت پلان ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ دیوان ءَ سولرائزیشن منصوبہ ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ بوتگیں پیشرفت ءِ سرا آگاہی دئیگ بوتگ۔ مزن وزیر ءَ کڈنی داتگ کہ گرماگ ءَ اے منصوبہ ہرچ وڑ ءَ سرجم کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ عمران خان شریں سیاستدانے بلے شریں پالیسی میکرے نہ اِنت۔ انچو عمران خان ءَ مزن وزیر جوڑ بوہگ ءِ شوق نہ اِنت، دگہ کس ءَ نہ اِنت۔ مزن وزیر جوڑ بوہگ ءَ پد چے کنگی، اے بابت ءَ عمران خان ءَ آئیڈیا نیست اِنت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ وھد ثابت کا کہ اسٹیبلشمنٹ چنچو غیر جانبدار بی۔ پیپلز پارٹی ءَ مدام لوٹی کہ گچین کاری وھد ءِ سرا بہ باں، سلیکٹڈ مزن وزیر تحریک عدم اعتماد ءِ وسیلہ ءَ لوگ ءَ دیم دئیگ بوتگ۔ ملک ءَ کست ءُ کینگ ءِ سیاست دیمروئی دئیگ بوگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز مشرف اے دزاں باز گہتر بوتگ۔ مارشل لا جنگ بی، پرویز مشرف ءِ اولی مارشل لا ءَ پد ایمرجنسی جنگ مزنیں گپے نہ انت۔ مشرف ءِ ہلاف ءَ آرٹیکل 6 کاروائی مہ بوتیں۔ سپریم کورٹ ءِ نیب ترمیم ءِ ہلاف ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ 10 جنوری ءَ کیس گوشداریت۔ چیف جسٹس عمر عطا بندیال بینچ ءِ سروکی ءَ کا۔